וידבר אדוני על משה לאמר, דבר על בני ישראל ויקחו לי תרומה, מאת כל איש אשר ידבנו ליבה תקחו את תרומתי, וזאת התרומה אשר תקחו מאיתם זהב וכסף ונחשף ודחלת וארג'מן וטלעת שני ושש ועזים وعرف أليم الدميم وعرف تحشيم وعس شطيم شامن لمار بساميم لشامن همشحا ولقطرف هالسميم أبني شاهم وأبني ملوين لا إفاد ولا حاشان وعاسوا لي مقدش وشاخنتي بثخام كخال أشرني مرأة ثخام איך תבניף המשכן ואיך תבניף כל כלו וכן תעשו ועשו ארון עשה שיטים אמותיים וחסי אורכה ואמ וחסי רחבה ואמ וחסי גמותה וסיפי תעתה זהב דהר מבייף ומחוס תספנו ועשי תעלו זר זהב סביב ויוסק תעלו ארבע טבעת זהב ונותת על ארבע פעם זהב ושתי טבעת על סלעה האחד ושתי טבעת על סלעה השנית وعصيثا بدع عسى شطيم وسبيثا أثاب زهاب وهيبثا أذهب بالتيم بطبعات عال سلع أظهارا لسيت أظهارا بهام بطبع أظهارا يهيو هب الدين لا يسور من منو ونادت الهوران إذ ها عدوث أشرتين إلى خا وعصيث خبرت زهب طهار أما ثايم وحيصي أركة وأما وحيصي رحبا وعصيثا شنايم كروبيم زهاب مكشوتا عساثام مشاني قصدها كبارات وعسي كروب أحد مقصا مزا أخروب أحد مقصا مزا منها كبارت تعس وذكروا بيم علشان قصثام وهو يوكروا بيم بارس خنفاهم لما علا ساخخين بخنفهم علها كبارت أفنهم إيش الأحيم علها كبارت يهيو فنكروا بيم ونوذت أذها كبارت على هاران من المعلا والهوران تتين أذها عدوث أشرتين إلى خا ونوعدت إلى خا شا ודיברתי תחום על הכפרת מבין שני הקרובים אשר על ארון העדות אף כל אשר עשו אדך על בני ישראל.